Bismillahir Rahmanir Rahim. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Welcome back to another session of Quranic Arabic recitation with Tajweed rules. In this session, we will be practicing these 9 syllables 10 times without explanation, just to give you enough practice. So it's page number 11, Al-Qaida Nuraniya. And this slide is just a reminder for transliteration purposes. ضاد فتحتين ضن ضاد كسرتين ضين ضاد ضمتين ضن ضن ضين ضن يا فتحتين ين يا كسرتين ين يا ضمتين ين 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 شين فتحتين شن شين كسرتين شن شين ضمتين شن شن شين شن. So the next few slides would be sounds only without spellings. ضن ضين ضن ين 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 شن شين شن ضاد فتحتين ضن ضاد كسرتين ضين ضاد ضمتين ضن ضن ضين ضن يا فتحتين ين يا كسرتين ين يا ضمتين ين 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 شين فتحتين شن شين كسرتين شن شين ضمتين شن شن شين شن. So the next few slides would be sounds only without spellings. ضن ضين ضن ين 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 شن شين شن ضاد فتحتين ضن ضاد كسرتين ضين ضاد ضمتين ضن ضن ضين ضن يا فتحتين ين يا كسرتين ين يا ضمتين ين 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 شين فتحتين شن شين كسرتين شن شين ضمتين شن شن شين شن. So the next few slides would be sounds only without spellings. ضن ضين ضن ين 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 شن شين شن ضاد فتحتين ضن ضاد كسرتين ضين ضاد ضمتين ضن ضن ضين ضن يا فتحتين ين يا كسرتين ين يا ضمتين ين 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 شين فتحتين شن شين كسرتين شن شين ضمتين شن شن شين شن. So the next few slides would be sounds only without spellings. ضن ضين ضن ين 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 شن شين شن ضاد فتحتين ضن ضاد كسرتين ضين ضاد ضمتين ضن ضن ضين ضن
يا فتحتين ين، يا كسرتين ين، يا ضمتين ين، ين ين ين. شين فتحتين شن، شين كسرتين شن، شين ضمتين شن، شن شين شن. So the next few slides would be sounds only without spellings. Don, din, dun. Yen, yin, yun. Shen, shin, shun. ضاد فتحتين ضن، ضاد كسرتين ضن، ضاد ضمتين ضن، ضن ضن ضن. يا فتحتين ين، يا كسرتين ين، يا ضمتين ين، ين ين ين. شين فتحتين شن، شين كسرتين شن، شين ضمتين شن، شن شين شن. So the next few slides would be sounds only without spellings. Don, din, dun. Yen, yin, yun. Shen, shin, shun. ضاد فتحتين ضن، ضاد كسرتين ضن، ضاد ضمتين ضن، ضن ضن ضن. يا فتحتين ين، يا كسرتين ين، يا ضمتين ين، ين ين ين. شين فتحتين شن، شين كسرتين شن، شين ضمتين شن، شن شين شن. So the next few slides would be sounds only without spellings. Don, din, dun. Yen, yin, yun. Shen, shin, shun. ضاد فتحتين ضن، ضاد كسرتين ضن، ضاد ضمتين ضن، ضن ضن ضن. يا فتحتين ين، يا كسرتين ين، يا ضمتين ين، ين ين ين. شين فتحتين شن، شين كسرتين شن، شين ضمتين شن، شن شين شن. So the next few slides would be sounds only without spellings. Don, din, dun. Yen, yin, yun. Shen, shin, shun. ضاد فتحتين ضن، ضاد كسرتين ضن، ضاد ضمتين ضن، ضن ضن ضن. يا فتحتين ين، يا كسرتين ين، يا ضمتين ين، ين ين ين. شين فتحتين شن، شين كسرتين شن، شين ضمتين شن، شن شين شن. So the next few slides would be sounds only without spellings. Don, din, dun. Yen, yin,
يون شن شين شون ضاد فتحتين ضن ضاد كسرتين ضين ضاد ضمتين ضن ضن ضين ضن يا فتحتين ين يا كسرتين ين يا ضمتين يون ين ين يون شين فتحتين شن شين كسرتين شين شين ضمتين شون شن شين شون. So the next few slides would be sounds only without spellings. ضن ضين ضن ين ين يون شن شين شون. So this is the end of this session. We will see you in next session inshallah. Until then, assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.